اج اساں موجود ہاں کوٹلی بڑالی نے مقام پر، اور یہ جگہ اگر تساں کی ویڈیو چ دسنا ہوئے تو اس طرح یہ پتہ لگنا جس طرح یہ کوٹلی نا۔ چھوڑی کے اتھے وچ ایک ایسی مچھلی ہے جیہڑی کرنٹ مارنی، الیکٹرک ہی اسی آخنے۔ اچھا۔ ہاں۔ بہت زیادہ کرنٹ، بہت تیز دیاں۔ تے دوئے نمبر گل یہ، اساں آپ کوشش کیتی، اساں آئی گئے اتھے۔ لفٹ نہیں لبھی، چلو اساں اس سواد لبھی گیا نا۔ لفٹ نہیں لبھی، لیکن ثواب کوئی سنیا؟ میں تے کدے نہیں جو سنیا جی، کرنٹ والی مچھلی کیا پتہ۔ السلام علیکم ناظرین، ماڑا ناں ہے محمد ثاقب سرور، تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی ٹی وی۔ امید کرنا کہ سارے ٹھیک ٹھاک ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ ناظرین، جس طرح کہ تساں اپنے ویڈیو دیکھی تو تساں کی پتہ لگی گیا سی کہ اساں کس جگہ پر موجود ہاں۔ اج اساں موجود ہاں کوٹلی بڑالی نے مقام پر، اور یہ جگہ اگر تساں کی ویڈیو چ دسنا ہوئے تو اس طرح یہ پتہ لگنا جس طرح یہ کوٹلی نا جزیرہ آ، اس نے چاروں طرف پانی دسنا ہے اور درمیان وچ ایک بستی جی ہے، اتھے گھر موجود ہے۔ اج اساں، ہر اتھوں گزرنے والے بندے نے نظر چ یہ چیز اچھنی ہے۔ اج اساں اتھوں گزری رہے سے ہاں، مختلف ویڈیوز وغیرہ بنائی رہے سے ہاں، تے اساں سوچا کیوں نہ اج اس نے پر بھی ایک ویڈیو بنائی چھوڑاں۔ اور اگر لفٹ اویلیبل ہوئی، اساں کوشش کرساں اتھے پار جاساں لفٹا پر، اس علاقے نی بھی ویڈیو بناساں اور اس نال شیئر کرساں۔ اچھا، جس طرح کہ تساں کی علاقہ دسنا پیا کہ اس نال لگنے دسنے چ اس طرح بالکل دسنا جس طرح کہ چاروں طرف پانی ہے اور درمیان چ، لیکن اس طریقے نی گل نہیں ہے۔ اس نے تقریباً ترے طرف پانی ہے۔ ایک جڑا علاقہ ہے، اس نا جڑا انہاں نا راستہ ہے، باقی سیدھا او اس نے وچ کوئی پانی موجود نہیں ہے، لیکن بظاہر دسنا چ ایک جزیرہ نما دسنا اور ماشاءاللہ بہت خوبصورت منظر پیش کرنا۔ ہن اساں جساں اتھے، اگر اساں لفٹ لبنی، اساں اتھے جساں، پھر تساں کی اتھے نا ویو کرواساں، نال لفٹا پر سفر کرساں، نال لفٹا نا سفر وی تساں نال شیئر کرنے آں۔ ہن جلنے آں اگے، تاں تساں کی دسنے آں ویڈیو، تساں ساڑی ویڈیو نے نال نال رہسو۔ اور حاجی پیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے۔ گر دیکھنی ہو جھیل ڈل، گر دیکھنا ہو کشتواڑ، اس سے پہلے کاٹنی ہے مل کے ظالم کی وہ باڑ۔ اس لیے ہر مرد و زن کے ہاتھ میں شمشیر ہے۔ وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے۔ میں بشارت نغمہ ہوں وادی کشمیر میں، یہ میری جاگیر ہے، خوش ہوں میں جاگیر میں۔ یہ میری پہچان ہے، یہ میری تشہیر ہے۔ وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے۔ جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ وادی کشمیر ہے، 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 وادی کشمیر ہے۔ جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے، وادی کشمیر ہے۔ جس میں ہیں جنگل گھنے۔ جی ناظرین، جیسا کہ اساں تساں کی دسیا سا کہ اساں جساں اور اگر اساں کی لفٹ وغیرہ لبھی گئی تاں اساں پار جساں۔ تساں تکی سکنے ہو ساڑے پچھے اتھے لفٹ وغیرہ ہونی سی، لیکن اس ٹائم کوئی لفٹ موجود نہیں ہے۔ اس وجہ تھی اساں اتھا پار نہ جائی سکنے، تساں کی اتھوں ویو کراساں۔ سب تھی پہلے پچھنے آں بھائی گلشاد کول۔ بھائی گلشاد، ایہہ گل ہے کہ اساں بڑا باقاعدہ پلان بنائی تے آئے سیاں کہ اساں اتھوں جساں، لفٹ پر پار جساں، تے ہن کیا محسوس ہوئی رہیا؟ محسوس تے بہت چنگا ہوئی رہیا جی، چنگا ہوا نہیں لبھی۔ کوئی راہ جانے ٹہی پے وی ٹہی پاں۔ او جی پانی آنا تے تری جاسو نا کیا؟ نہ جی، تر کوئی ایسا کہ پانی بڑے نہ ترا کسے اتھے کوئی ٹلی جا کھڑے۔ اے جی نکے ہونے آں سب تھی زیادہ نہانے ہونے سے تساں۔ تے کوئی نکے ہونے آں نا، او نکی نکی ڈاویاں ہونیاں سیاں، اتنے بڑے ڈاکے جیسا کدے نہ آئے۔ اچھا۔ اے بہت بڑا ڈاکا ساڑے واسطے۔ یعنی کہ تساں کی خوشی ہے کہ لفٹ نہیں لبھی، کوئی مسئلہ نہیں۔ نہیں، بالکل خوشی ہے اس گل۔ چلو جی، بھائی اسد ہوراں کولوں پچھنے آں، بھائی اسد، تساں دسو کہ تساں نا کیا تاثرات اتھے، لفٹ تساں نہیں لبھی تے؟ جناب، ایک طریقے نال چنگا ہوئی گیا، آخنے کہ جو دریا ہے جناب، اس نی مچھیاں کتے ول پینی تے بندہ وی ٹہی پے تے۔ ٹھیک ہے۔ بہت لڑاکا، بہت تیز ہیاں۔ تے دوئے نمبر گل اے، اساں اپنی کوشش کیتی، اساں آئی گئے اتھے۔ لفٹ نہیں لبھی، چلو اساں اس نا ثواب تے لبھی گیا نا۔ لفٹ نہیں لبھی، لیکن ثواب ثواب اساں لبھی گیا۔ تے بھائی، او جیہڑی گل اے، بھائی، او جیہڑے نکے ہونے بہت نہانے ہونے سے، انہاں سارے نکے ہونے کسر اکے واری پوری کری گھندی، ہن اللہ نی مہربانی نال قسم بھائی پکی۔ نالے میں ایک گل سنی کہ اتھے وچ ایک ایسی مچھلی ہے جیہڑی کرنٹ مارنی، الیکٹرک ہی اسی آخنے۔ ہاں، بالکل، اچھا۔ بالکل۔ ہاں۔ تے ہن اوہ کرنٹ ماری ماری اڑے۔ تساں وی کوئی اس مچھلی نے بارے سنیا؟ جی، میں ہنے سنیا بھائی گلشاد دے منہ سنیا۔ اچھا، اس طرح اساں جنہاں بھائی ہوراں نال آئے ہاں، ساڑے پردیسی بھائی آخی سکنے ہو، جنہاں نے نال اساں اتھے آئے ہاں، او یادگار ایک ویڈیو وغیرہ اساں بنانے واسطے آئے ہاں۔ انہاں بھائی ہوراں کولوں پچھنے آں کہ اتھے اچھی تے انہاں کی کیسا لگنا۔ جناب، کیسا ویو ہے اور لفٹ اتھے نہیں اساں لبھی تے کیا کوئی محسوس ہوئی رہیا؟ لفٹاں نا نہیں مسئلہ، چلو، اس نا خطرہ وی ہے تھوڑا جا، لیکن باقی نظارے نے لحاظ نال بہت پیارا نظارہ ہے اتھے، بہت خوبصورت ویو ہے۔ ایک جزیرہ ٹائپ لگنا، اس طرح پتہ لگنا جس طرح کہ چاروں طرف پانی ہے، لیکن حالانکہ جیہڑی اے حدود ہے، اے خالی ہے، اس نے چ پانی نہیں ہے۔ نہ، نہ، بالکل اس طرح یار۔ او جیہڑے گھر پار بعد کیمرہ مین دسی، انہاں سے میں آنا، اے بہترین ویو اسی ہر روز صبح اٹھنے سن، تے اے دریا نا ویو انہیں روز۔ اچھا، جس طرح بھائی ہوراں مچھلی نا ذکر کیتا، کرنٹ آلی مچھلی، اس حوالے نال تساں کدے کوئی سنیا؟ میں تے کدے نہیں جو سنیا جی، کرنٹ آلی مچھلی کیا پتہ۔ کیا پتہ کوئی سائنٹسٹ جیہڑا نا کوئی بنائی ہوئے نے، کوئی الیکٹرانک مچھلی۔ ماشاءاللہ، چونکہ ہن انٹرنیٹ نا دور آ، ساڑے منڈے شاید راتی سرچ کری کے آیا۔ ہاں، کوئی سرچ کیتا ہوسی نا، اتھوں کوئی انفارمیشن انہاں حاصل کیتی ہوسی۔ چلو بھائی عادل، انشاءاللہ ہن جیہڑا سو انگلینڈ ہی جاسو تے اس بارے تساں وی تحقیق ضرور کرے، ٹھیک ہے؟ الیکٹرک مچھلی جیہڑی ہے، جیہڑا کرنٹ آلی مچھلی ہے، اس نے بارے ضرور اساں شیئر کرسو۔ میں گھر جائی تے نیٹ پر جیہڑا نا چیک کرساں کہ کیا کوئی الیکٹرانک جیہڑا نا مچھی ہے، اس نے بارے کوئی میری کرنٹ مارنے آلی مچھی۔ کرنٹ مارنے آلی مچھی۔ صحیح ہے۔ او تے فیر میں گوجے بھائی کی نہ کرساں، کسی کول۔ ہاں، دشمنی میں ہے جس نال، اس کی خالی مچھلی نہ ٹچ کرائی اوڑو۔ بہرحال جی، اساں کوشش کیتی سی، لیکن چونکہ اساں کی نہیں لبھی سکی، جبکہ کشتیاں جیہڑیاں او دوسری سائیڈ پر گیاں، اتھا کشتیاں وی اویلیبل نہیں، اس وجہ تھی اساں اج جائی نہ سکنے۔ ہن تساں کی اتھا نا نظارہ دسنے آں، تے فیر اس دے بعد اساں ویڈیو نا اختتام کرساں۔ اج جیہڑی ویڈیو سی، اے سپیشلی بھائی عادل ہوراں واسطے اساں بنانے واسطے آئے سی، اساں گھومنے پھرنے واسطے آئے سی کہ بھائی عادل ہور مڑی انگلینڈ لگے جاسن، تے فیر کہ چلو انہاں نی ایک یادگار ٹہی رہسی۔ تے امید ہے کہ تساں کی اج نی اے ویڈیو ضرور پسند آئی ہوسی، اور خاص کر تے جیہڑی کوٹلی نا اے سپیشل جیہڑا پوائنٹ آ، اس کی اگر تساں گوگل پر سرچ کرو، برالی نے مقام پر اے ویو پوائنٹ آ، اور بالکل ایک جزیرہ نما آ۔ اور اس نا باقی جیہڑی اس خوبصورتی آ، اساں تساں شیئر کرنے آں۔ تساں تکو ویڈیو، فیر تساں کی ملساں اساں اینڈ پر۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ وے آیاں دیاں لکھ خوشیاں، وے آیاں دیاں لکھ خوشیاں، ٹر جاندے او غم لا کے۔ او ماہیا کشمیر دیا، ٹر جاندے او غم لا کے۔ ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو۔ ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو، تے نظراں ملایا وی کرو۔ ماہیا کشمیر دیا رنگ کیتا بنگلے نوں، او ماہیا کشمیر دیا رنگ کیتا بنگلے نوں، وے نہ دکھیا پوئے، وے نہ دکھیا پوئے، نہ کریے اگلے نوں۔ او ماہیا کشمیر دیا نہ کریے اگلے نوں۔ ساڈے باغاں وچ چگدی ہرنی تے ہرنی دے گل ٹلیاں۔ آ کے مل جاؤ سانوں دل جانیاں، آ کے مل جاؤ سانوں دل جانیاں، میں راواں مل کھلیاں، میں راواں۔ جی ناظرین، جس طرح کہ اساں تساں کی دسیا کہ اساں کی لفٹ نہیں ملی سکی، بھائی ہور اتھا موجود نہیں سے۔ ویسے نارملی یہ لفٹ چلنی ہے، لیکن اج اس طرح آپریٹر اتھا موجود نہیں سا، اس وجہ سے اساں کی لفٹ نہیں لبھی سکی۔ لیکن ماشاءاللہ جڑا اتھا نا ویو سا اساں تساں کی دسیا، اور کوٹلی نا جڑا جزیرہ ہے اس نے حوالے نال، اس نی خوبصورتی نے حوالے نال اساں تساں کی دسیا۔ امید ہے کہ تساں کی یہ ویڈیو ضرور پسند آئی ہوسی۔ اگر تساں کی یہ ویڈیو پسند آئی، لائک، کمنٹ تے اپنے فرینڈز اینڈ فیملی نال شیئر کرنا بالکل نہ بھولیا۔ تے اس طرح دا کسے نئی ویڈیو نال حاضر ہوساں، تب تک واسطے اللہ سوہنے نے حوالے۔